أرستا زينا حلوات دحننتن حزب تግራይ ንክረጋገጽ ግደ ሚዲያታት ዕዙዝ ይክብል ፕሬዝዳንት ደብረጽዮን ገብረሚካኤል ኣብ መላእ ሃገር 563,501 ተምሃሮ ሃገራዊ መልቀቕ ፈተና 12 ክፍሊ ክወስዱ እዮም ክብል ሚኒስተር ትምህርቲ ገለጹ። ኣብ ደቡብ ኣፍሪካ ዝካየድ ዘሎ ሙስጓግ ስደተኛታት ሓያል ተቃውሞ ከም ዘልዓለን استفالات كالات نقد تعدي كعصوا كم زخالان تقدسو سلام تعنا بالله كبرات خاتاتلتنا ادمسن تبي تلفزيون نالومي مشات زحزنا يوم زيناتات جميرنا لنا نخت كتاتولنا بخبر نعدم حبيركم تنح بلا اساس فلما حلواتن دحننتن حزب تግራይ ንክረጋገጽ ግደ ሚዲያታት ዕዙዝ ይክበለ ፕሬዝዳንት ደብረጽዮን ገብረሚካኤል ገሊጹ። እቲ ፕሬዝዳንት ንዙይ ዝበለ ምስ ኣመራርሓን ሰው ሞያን ዝተመረጹ ሚዲያታት ትግራይ ኣብ ዝገበሮ ዘተ እዩ። ሕቶ ህልውናን ላዕላውነትን ትግራይ ንምምላስ ኣብ ዝግበር ወፍሪ ሚዲያታት ዘለወን ግደ ቁልፍን ዘይትካኣን ምዃኑ እቲ ፕሬዝዳንት ዘብረ እንትኾን ሓቂ ምስ ተገፍዐን ዝተጨፍጨፈን እያ ዘላ ክብል ገሊጹ። ደብረጽዮን ገብረሚካኤል ወሲኹ ፍትሓዊ ቃልሲ ንክመጽ ኣብ ሓቂ ተመርኪስና ስራሕትና ክንቅጽል ኢና ክብል ገሊጹ። ተወሳኺ ኣለና ህልውናን ድሕነትን ተቆድፎን ወለንስ ይትመድረኽ ናይ ህልውናን ድሕነትን ይዝኒ ህዝብና እውን ሕዚ ኣብ ትሕቲ ወረርቲ እዩ ዘሎ ዝተመዛበለን ዝተሰደደን ናብ መርበቱ የተመለሰን ካልኦት መሰላትና እውን ኣይተረጋገፁን መሰል ዓርሰ ውሳኔና እውን ከምኡ ብዝተማልአ ክረጋገጽ እዩ ዘለዎ እቶም ፖለቲካዊ ሕቶታት ከም ዘለዎ ኣብቲ መጀመርያ ድማ ብዝገደደ ማለት እዩ እሱ ጀኖሳይድ ተወሲኹ ኣብ ዝኸፍአ ኩነታት ኢና ዘለና እዚ ያው መፍትሒ ቃልሲ እዩ እዚ ቃልሲ ድማ ከይዱ ህዝቢ እዩ ዝውስን ኣብዚ እዚ ናይ ሚድያን ኮሚኒኬሽን ዝመጽእ ማለት እዩ ሚድያን ኮሚኒኬሽን ብመሰረቱ ያው ፖለቲካዊ ቃልሲ ማለት እዩ نحن حزب بحقتنا نسعر حق حزب مسبي أذل مستتوسع أذل مستتدفع أذل مستتجفجف بجنوسايد أذل مستفتح زدليا فتحوا عرسيتنا حسينا يكونكم تمسون فترة وضعوا زي اللي نبغى نمد نجار ماله نمزرع نمد الثانية أو نصير يكون موية توصيل زل هي ما تحكي نقربت حدش فترة يلينا الحقتات نوصانا كلمة تهزبنا نركب مجرى شوية أو كنسعر لا لو نخبر ألا ما أوصي يخوي هالي يلين أب ملاء هاجر 563,501 تمهارو ሃገራዊ መልቀቕ ፈተና 12 ክፍሊ ክወስዱ እዮም ክብል ሚኒስተር ትምህርቲ ገሊጹ። ከይዲ እቲ ፈተና ኣመልኪቱ ንመራኸብቲ ሓፋሽ መብርህ ዝሃበ ሚኒስተር ትምህርቲ ብርሃኑ ነጋ እቲ ፈተና ብኦንላይንን ብወረቐትን ከም ዝወሃብ ኣፍሊጡ። ካብቶም ናይዚ ዓመት ሃገራዊ መልቀቕ ፈተና 12 ክፍሊ ዝወሰዱ ጠቕላላ ተፈተን ተምሃሮ እቶም 62 ሚእታዊት ብኢንተርኔት እቶም ዝተረፉ ድማ ብወረቐት ከም ዝወስዱ ፕሮፌሰር ብርሃኑ ነጋ ሓቢሩ። ኣብዚ ዓመት ዝለዓለ ትምህርቲ መጠናኸሪ ብምሃቡ ዝለዓለ ውፅኢት ከመዝግቡ ተባሂሉ ትፅቢት ከም ዝግበር እውን ፕሮፌሰር ብርሃኑ ገሊጹ። ኣብ ትግራይ እውን ልዕሊ 29,000 ተምሃሮ ዝተሳተፍሉ ሃገራዊ መልቀቕ ፈተና 12 ክፍሊ 2018 ዓ.ም ብዕሊ ተወከልቲ ሚኒስተር ትምህርትን ቢሮ ትምህርቲ ትግራይን ከም ዝተረኸቡ ተፈሊጡ። ኣብ 247 ኣብያተ ትምህርቲ ትምህርቶም ክከታተሉ ዝጸንሑ ተምሃሮ ሎሚ ሃገራዊ ፈተና ይወስዱ ከም ዘለዉ ዝገለጸ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ኪሮስ ጉዕሽ እንትኸውን እቲ ፈተና ኣብ ትግራይ ኣብ ዝርከባ ዩኒቨርሲቲታት ሓዊሱ 8 ማእኸላትን ጣብያታት መፈተን ከም ዝወሃብን 15.184 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 29,000 ተምሃሮ ይፍተኑ ከም ዘለዎ ረድዩ። እዚ ፈተና ኣብ 6 ዙር ማለት እውን 3 ዙር ናይ ተፈጥሮ ሳይንስ ተምሃሮ ከምኡ እውን 3 ዙር ንማሕበራዊ ሳይንስ ተምሃሮ ካብ ሰነ 23 ክሳብ 16 ሓምለ 2018 ዓ.ም ከም ዝወሃብ ኪሮስ ጉዕሽ ገሊጹ። እቲ ሓላፊ ሎሚ ኣብ መፈተን ክፍሊ ተረኺቡ እውን ፈተና ጀሚሩ ኣሎ። እዞም ተምሃሮ ብሰንኪ ጀኖሳይዳዊ ኩናት ትምህርቶም እናተቆራረፀን ኣብ ሓደ ዓመት ናይ 2 ዓመት ትምህርቲ ብዝተፈራረቐ መንገዲ ዝተምሃሩን
لومي هاجراو فتنا يوستو كم زلون زجلس أكيرس كوش لومي ببينا مرابن بورقة فتنا يوهم كبزلو قلتو مانجمنت بيسون تفتن تهاجراو ملكا فتنا عسر تقل تكفلي تمهارو سألنا يعدل تمنيو منسي تجراي عدو حديقو كسددن كفلسن زجبر زلو شرحي مكوت سعري جبا قبل كوميشنر جنرال كوميشن بوليس تجراي يحدقو سيوم قلتو أتي كاب تجراي بقصالن ببزح نيوت خم زلو زنجر اللو قصر منا أسيس علاتي يجبروا ونايزلو سقطن الشرح نوت يتيزبل جزعت حسب أب مريح نزول حيل تجراي خوين زمت أنتخون لو مدما أكلات تاكتما مقلن زبا دبو مبرغن أب زعبا مو حات تعمل كده أكايد مو أب استبحال الزتا استرخب أتو كوميشنر جنرال من سيتجراي أب عد صريحو عرسون عد المغيار ناخالم عدو حديقوك سدادن كفلسن زقبر زلو شرحي مفتحي كركب اللو كبل مقلاسو ايجنسي مراخبي حفاش تجراي قليسو أبوشتن وطعان زلو سألاتي هزب تجراي نمشبار علمهم كينات كل علي زبلنا حاسة ورا نانوزحو من سيتجراي كاب عد كوسن نزي حقاو سدادك قال عن تنكي خونا اللو كبل ونيو اتو كوميشنر استزاربه سلام تجراي نمهوا خونا إلوم زسرحو عكالات كم زلو زقلسة اتو كوميشنر نزيوم دما طبوق تتلقير خمو كوزار كم زكا على حبيرو حزبي أكال موحى السلام خوينو أبلع لي مسارة لمعاتن كوبلا لادك سباتن زفتصو مقابناتن أبمو كوزار جام كواسا يقبا زبالاتو كوميشنر حزبين مسارة لمعاتن كاب قبنن سقات قبنن ناس أكخونو كنسرح يقبا موبالون تلفزيون تقراي تبسيبو كيناتن ورو كيناتن سأليو عد قريفو زخيد زلو من إساي كام قبن كوبلا لادك سب حزي كايدو كم زلو بستفلاليو من قدتات مردات استراحبلهم قفان قدد عسكرنا نسأليهم يلمع يطفئ بزي قدس مريت عدم قريفهم زخود زلو وقنات كم وسيد تنكول سألات تاقيرهم يوسدو كم زلو زرد مدرسة مز ازكلل اتو بوليتكا مدرخ بسيحو زلو درجة زرد خوين الله عبز حلفة عبو ومبر ودبح وحاد دكتور دبرسين قبر مكيل اتمنا بدي سابات خود زلو مناسي كاب سيف بلصقنا ايتملطن مبالو اقبال قال اتودب ميكيل اسغدم اتومنا باديس اباد خود وغنات كاب اديساون خلاي سدري مسدادم اي قدم مبالو ዝዝከሩ እንትኾን ኣብዚ ቅንያ ድማ ለይታው ጉዕዞ አዲስ አበባን ካልኦት ክልላትን ውን ጠጠው ዘብል መምርሕ ምውራዱ ዝዝከር እዩ ربحا تجراي أب تجراي بزجبر قالسن بتجارو بزمزن تراخني يزرقاق زبل ترير قوام أفقرتي حزبو من عدومن بتوم شافات حزم زواتاتو حالتات آمنا انتو كعيرة نمملاس تمزابلتن نمو حاس جزاءتا وحدنتن حاويسو كلهم جزفتي أجنداتات بهر أيخونن كم عد كمولك أسبون أجندا كابمو خان تريفوم قداي اتينا نبعلو زبال عماري حنت خوينم عمتات حالي فولو نزي عبي تاريخاو صحتاتن جزيف مدرخاوي كفتاتن باقبابو تتقامو صلاة دما أبزبان موتقارو حد شوات انتسرعو يرأيو نمخانو قوانقوا بحرن قبرن اتي نزي مدرخ باقبابو كمزي اللي زلو زنقارو المريحنات انتايز مسل السعب تخطاتي لان ملس سلطانو كساب زي لقاقه ورد نايزبل سقومتات بصفحات كخيد ورد بأخاين مرحن بأخاين جزءان عين محدرن هذا كلته بملكنته زشمم مسليناتات بمولهم أبصرح خياتو نعمل حزب قلبات حسكا خجبري ثلاثة بخدات بملكن ببتران زوصدن وصانتات بمولهمون كي تكبروا كنسرحنا كيف تصب معبلاوي حزباوي سلفتاتون بتنكر قوتسليهم بتنجر مجرى شخص بتصح مالتي وعلى برتاري خي تكبر أندي زحون كل زلوا أكلات كسر حدا تو هارد لاينر هو حظ بالي كسر خلته عد هلايو كسر سلسته أراد كيلي وعلى برتاري خي تكبر زلي زلوا يوحدي ناس أبي إنتريم زلون توم ويسترن ستيتس نيم أنا خصاب زردان مالتي وهذه نقرفوها إحنا هستقرأ نقولنا أكلنا وركلنا هفتلنا سلتلنا أنا عالم ترفنا وإذا أجرنا مرحنت كين أتو تتكوس كين أتو ونكوذي حصر كون كيدنا هذا الله بعلى حصير بزي أبو قب حصيرس كم أخ جبر أي بزانا بس أكو كيدنا هذا دس زبالة نجر تهزبي أبالي خمنا تخدي خميل نايلو حقو يتهزبي أبالي أنا يكون أزور نبل زلنا حق زاربي دليل جن نسوز قوات صور سرعات يقولون نفتو نطلع أبلع عليه تسعنا سرعات يزلوا بتوم وردا وجزع زلوا سبات
اندحر بحق الحزب زغلغلو خوينهم بت مسرح خيدهم يوصو انا لو الى ازامنكم تعيات لو الى ازامن ግን እቲ ሕብረተሰብ ዝቋጠሮ ምስኮኑ ጥራሕ የዘረጋግጽ ካሊ መረጋግጽ መንገዲ የብለይ ክሰርቁ ከለውን ሰርቆለኹም ዝብሎም ክኸውን ክኽእል ኣሎ እዚ ንኽገብር ኢምፓወርድ ክኾን ኣሎ ብናይ ስራሕ ፈጻሚ ትእዛዝ ዝንቀሳቐስ ናይ ወረዳ ምክር ቤት ሒዝናስ ብዛዕባ ናይ ህዝቢ ስልጣን ክንዛረብ ከምዚ መሰለ ብኔትወርክ ተኣሳሰረ ሲስተም ሒዝና እቲ ነገር ክንዕርዮ ኣይንኽእልን ስለዚ ክዛረቦ ዝደሊ ነገር ኣነ እንታይ እዩ نلما مدينة زلنا إذن كم زين مثلا أشتي نجارات بمقبر نلما مدينة زلنا عين فتحين زبل الرأي ولا أو كونتكسترينا هاتينا عين زبل الرأي لني بمن قستاو سرار حايز الرأي زبل الرأي لني حزب ساتيفكا لحزب إمباور غير كايز فتح زبل الرأي لني تو ناي تشيك إن بالانس أم معراري كهز كله يز فتح زبل الرأي لني أو تحت راح يكونن أو وردات راح يكونن أو العلون فصمت زقاطر بارلمان كحزكا فصمت قواطر يكتل يتخلل سركه قواطر يتخلل غزينا كون ابنا حزب توكلتي يقرب زلو ريبورت نفصم اكل يكون يقرب زلو نابنا حزب توكلتي يقرب زلو نفصمت يقربن فصمت ما فصمهم يوم صرحهم صريحهم يوم ስለዚህ አነቲ ዘለና ፀገም بعمقቱ ክንርዶ ዘለና እዩ ዝመስለኒ ሲስተሚክ እዩ structurally شمان تجزي شجرات هنا سلازي يخانا رجل يخانا ذل قارئ لحن العالم كلنا ماتي تخانا بسلام كنبر بحدا بجروتنا خنبر تزي كوين جن نحنا كمان نفذ سلازين الناس سريحنا خنبر نخيل عجزاء مريتنا عجزاء أرسنا كنبر سلاز قبلنا هذا تجري حدا خوان حدا نتخط أنا آخر حاوي روح كالس كنسرحن كنكالسن يزغبنا سو تግራይ ቤዛ ፖለቲካ ቤዛ ከድለለው ፖለቲካ ቤዛ ትግራይ ቤዛ ተጋሩ ክጠፈለው ክሞተለው ክስዋለው ክስቀለለው ፖለቲካ ተሐሳብ ማለት የትስነ ሐሳብ አው ዓድና ፖለቲካ ኢንድ ጌም እዩ ኢንድ ሶ መንታን ፖለቲካ ኢኮኖሚ ይስዋ መንታን ፖለቲካ ማህበረሰብ እሴት ይስዋ መንታን ፖለቲካ ሰብ በህይወቱ ይስዋ መንታን ፖለቲካ ሁሉ ነገር ኮምፕሮማይዝ ነበር ማለት አይተጠራጠር ይልካሉ መንግስትና ዝመለስና አላ ማልቲ ቤት ምክርና ዝተመለሰ ማልቲ ሁላ ስርዓት ተዚያ ሐዚ ምንም ዘዋጽ ኻሊ ይብልና መንግስትና ከመለሰሉ ቤት ምክርና ከመለሰሉ መንግስት ሆይነስ ናመራ ሆነ ይረ ፕሪቶሪያ ምሳኻ ከደራደር ተሆይነ አፍሮሶይ ንሺ ለማን ተህሉና ህዝብ ይለ አፍሪሶውን ከገብረ ይካለን ስለዚህ ዝመኸተ ክምራህ ተሆይት መንግስት ከመለሰሉ እቲ መንግስት እዚ بمخنات بريتوريا أفريسو بخالي مخنات من ما يفرزن ريستور تقبر منقص خنبر حزب تقرأي زفرس خال أجندة حيث مثل موت أنا يسلت أنزار حزبوني أي سددتكم فايل تزازهم عاوتني ناين بالمعات ريو كاكوينات رينا عارفنا نفلت غوينا لمعنا رينا تسقيبنا رينا حديرنا نفلت غوينا كم حقاق دينا عدو إلنا نفلت غوينا تولدو زي نغي حيو تاهم تقوري فلتي كلا تاهم تقوري فلتي سوم ولدو بمولو يخم لان توتوخم متيخم ولدو مولو نحنا مسم حرايخون مس إرترايخون مس كاليخون كنسرح لنا نبزلنا نزخونة تقرأين خون وقعي كونان كوارات كيلو زمس نايس انت تحيلي نمكاتي نزخونة تقرأين موقعي كونان يردوم ديو نسوم عب تقرأين زلو حاوب نخوقعون تقرأين مدفعني مساوي تسامي دوم زلو مورال الحلينا انت اللي هو سلازي ازينا بنصر قرب يكون ناي تقرأي سقاط زمنشو كوارات كيلوني حزينا نبزلنا كاو محرا خليل يكونه كاو سمرا يكونه كاو كالي يكونه سلازي تمحسل سقاط زلهم هزوتات كحاورو قدني سلازي هيوت كاد حنا بولو مساصناتي وقع زوالد زلو اكلات منسي هيوت كاد حن زوق زي وقع خان نديها قديف كاي خيد يدفروا نحفتها دلا يمصوت الله وصا قديف كاي خيد تግራይ ናወራዋት ሓሙሽተ ክልላት ትመቀል وصا يوقع خان ናይ ብልጽግና ልሳን ኮይኑ እዮም ሰርሑ ዘለው حزاوي عينو اب تግራይ دين ኤርትራይልና ዓርሳ ንፈትሽ በቃ ናይ ገምጋም حزاوي ቁጥር ሓደ ክገጥሞል ደል ሓይሊ ትግራይ ኣይኮነትን እዚኣ እያሉ ልከራኸረን ሰበምፃ ነውግዕ ፀገም ይብል
حزني أوي قطر حدا تارجت إيرترا أيو عصبي قدرنا حزكو صلاقي بقدمينا دحرينا نيرو كم زوا مورا قرمينا ون بلصقنا ني بدحرينا ون شعويا نيرو حز التناسة بقدمينا طرح انبار بدحرينا صلاقي قبلنا نحج بتي هزو بستجابر ركب مالتي هزو يزركب ياو تناسة دحرينا سقات يبلنا سقع زنينا قدمينا طرحيو كونيرا مالتنا يتقراي مريت شعوية حزوه كم دلتك حدثك زلزال بساقو عدقات تفناقل نيرو هزو قلهم خداكو عدقات تفناقل نيرو هزو يراكو عدقات تفناقل نيرو سلازو زي نمبربوت مملاسبه تغور اسكا حزو الله وصيت ياو تنعسه نمبربوت تمليسك حرس كلمنا ياو تا اوغزو خنبر كابكين داوصيو زقل كنا تفطيرلت اذا ابزا مسمس زي اوشتي أقدم أنا اللي نتصفي الكان من تأخذ خانة في دفاع تأتو هذه إيرترا عرسالخ على تعدي عرسالخ على منجستي عرسالخ على سراويت للوا عد إياه سيد عرسات كلا خلبك عليهم على أجندة كوك كوررو معك وقت حمقلة أيضا اللي أنا إن برنسيبل يدق فيه لو على عد يوك دفار يولي قنك عام أنت إيرترا يلو لموت تقراوي حزي أفزا حزني أتقراوي وشتس يريخا كزير يريخا أنا عرسنا معات قداي معاتنا وخال كيدا فالناس ما أنت زخونا عدي لو ألا ونتي لنا عندنا واقف نكفل أنا يرئيني مالت بتعبي زي بتعف الوسحة قرهنتي سلازي أبي يمسي إرترا لو قداي كودي تخوي نحنا إدنا ينقتو أين الساتف أين حقز مش حادي مش هايد كوينا أين وطاوت بكا دخلنتنا نقبر إدنا نسحب هزمنا نرأت تمزابالا نقلب ولي قدم ورحو دخواني حصاصي لنا ويد من نورنا طومي كويو مستم عدما لكو مستقلسو اب سراوي زلو مرارحه بحبار مدرك كوينا كاف حرقص وصي زود بزي شع كاف حرقص ننشتين حنتي تمليط وصي بزح قال ستغيرو دغف مالت دغف بفلاي بسراويتنا خمص زنوره دغف اف غيزو خمص سلازي كاله نوح حقات كيدو طرع 15 دخلت سنه 10 شوعتن كلهم فلطه زلو ناي تغارو ناي صلمات معلتي ايلي زمنانه بهراو حدنتنا ناوقع دغا ناي غجلتات مسارح خوينو زوردلو الاتيو بتخلي قص سلاماو بوليتيكاو قالسي تعصيو ناي عتقي بوليتيكا ديكليرز تغورلي حدا عمت كوين زل حزم مالتي ያው ናይ ዕጥቂ ፖለቲካ ኦሬዲ ዲክሌር ዝጎረሉ እቲ ልዕሊ ኮረም መራርሓ ማለት እዩ ሶ ዛዕለት እዚኣ ናይ ዲሞክራሲ ሃዋህውን ቀቲላ ናይ ፀረ ዲሞክራሲ ሃዋህው ትግራይ ብዝለዓለ መንገዲ ክዕንብብ ሸፋቱን ጉጅለታትን ከም ደስ ዝበሎም ክገብርሉ ዝተወሰነት መዓልቲ መንግስቲ ኤርትራ ልዕሊ ህዝቢ ትግራይ ልዕሊ ትግራይ ዘሎ ይሰርሐሉ ዘሎ حنت رجع يا خير الزرع شعبية من قصة إيرترا أو تاريخه ولا عد قالسون غيرو زيفل نتقرأ يقبرل تاي غيرو أما عالتين نقل وايت يوم نتمدكهم باي هذا كلهم حدا نيكم نديو هندي هذنا جزع حسكاير كا هذنا استعينيرو جزع لهم حتتو أو دون تبينا قد لما مدينة زلنا سرعات كنا دالو نيرنا كيدالنا تترفنا تحتتينا سرعات زي مدلاو طرحنا يكونن نحتت سبات نقول نخلينا أنت بتأوي زولنا سبات كنا نقول نخلينا أبزغنا بوزيشن هالو سرحنا يوصلنا نفتش سرحنا يوصلنا كم زعانة كوميتمنت زي هاليو كافتينا قرص كافتينا جوار كاز جبر نجار إلا بتعمتها محل على فاي زغنا حماق فيروس إيزي وتقول داي أب تقرأي زولنا أي بوليتيكال لاندسكيب تقللا لما الرئيس يكال النور كليتين كاترين زي تسقم أتحسس بعض زي تحزني حدا إلمنت زي تراح يكونن حدا إلمنت زي سرق نور خوينو متى ربار نور خوينو بكا مو قبل على درجة كونكا ناي مجلس بعثتين كونكا ناي مجلس حلافنا تشكيمكا نبعلها مقلقال نبعلها متكام نور خوينو زي بزخون اللوان كما جرك أخذ بوليتيكا تعريو بقى يتنفجوا سلطان نمشوا انتو خوينو توانا لجيكات الله يخون لجيك يدلن تلك سلطان وبتو طول زلها منهم تنتنا يلكات كم تيسياس أفرق بجلس زولما وات إلكشن زولا جدا ورحهم مكروه تايزون إلكشن تايزون ديمقراطية زولا هم ده طولو بالحريون نزمت كونسكنس
ፌስ ክንገብር ኢና ሆሎ ዝመጽእ ኮንሲኩዌንስ ከዓ ኢትስ ኦብቪየስ ኩናት እዩ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ኩለመዳዊ ቅልውላው ንክእለይን ኩናት ንወሮ ኩናትን ጠፍዩ ብሰላማውን ፋሕስ ንክትካእን ኣብ ምእካብ ዓቕሚ ተጋሩ ትኩረት ምግባር ከም ዝግባእ ብተደጋጋሚ ይዝረብ ኣብ ዝተፈላለዩ ክፍለ ዓለማት ዘለው ተጋሩ ጻውዒት ዘተን ሰላማዊ ቃልስን የቅርቡ ኣብ ዘለውሉ እዋን ፖለቲካ መድረኽ ትግራይ ናብ ካሊእ ጸፍሒ ይቕየር ኣሎ ትግራይ ምድሓን እትኽእለሉ ብሕታዊ መገዲ ዘተን ምርዳእን ለዝብን ኮፍ ምባል እምበር ተኽስን ጎነፅን ዘይምዃኑ ትካልና ብተደጋጋሚ ዝሰርሐሉ ዘሎ ኣጀንዳ እዩ እስዕብ ዝተዋደደ ትሕዝቶ ሰላም ቀይሕ መስመር ህዝቢ ትግራይ ምዃኑ ናይ ዝገልጹ ወገናት እኩብ እዩ ተኸታቲልና ንመለስ መዋጽእ ትግራይማ ዜሮ ብለለወት መንግስቲ ብለለዋ ዓቕሚ ተጠቂሙ ብሰላማዊ መንገዲ ፈትሑ ተፈናቀልቲ እውን ኣብ ዝነበሩሉ ክምለስሉ መንገዲ ዝነበረና ግዝኣት ሓድነትና ትግራይ እውን ከም ዘለዎ ቀፅሉ ከምቲ ቀደም ነበርናዮ ብዲፕሎማስያዊ ክፅዕሩሉ ክደፍእሉ ይግባእ እምበይ እዚ መኔኻ ላትነዓቕካን ዘሎ ፖለቲካስ ብህዝቢ ትግራይ ዝጠቅም መሲሉ እውን ኣይሰማዕን ሓደ ፖለቲከኛ ሲኣኽለኒ ኢሉ እውን ክሓድጎ ክኢል ኣለዎ እኮ ሲኢልካ ኘኽ ማለት ይኾነስ እንታይ ጭቐጭቐድልዎ እዩ ብዙሕ ዓመት ሒዙ እንድዩ ብዙሕ ዓመት መሪሑ እንድዩ እንድሕር ጫውጫው ልብልዎ ተኾይኖም ሓዲጉ ይኽእል ለለ ካሊእ ምፃእ እቲ ዓብዪ ዓዲ ዝሕልፎ ይረኸበን እቶም ሰብ ሃይማኖት እውን ዝሕልፎም ይረኸቡን እምበር ቅድሚያ ዳርጋ ዓመት ቀሪቦም ኣለዉ ነንባዕሎም ካብ ዝማጎቱ ንህዝቢ ምዝካር ገዲፎም ስርዓት ገዲፎም ነንባዕሎም ካብ ዝማጎቱ ደጊም ዓመቶም ቀሪቦም ኣለዉ ስለዚ እዚኣቶም ብዓይኒ ሓቂ እትኾይኑ ንትግራይ ዘመሓድሩ እቶም ሃይማኖት እውን እቶም ዓበይቲ ዓዲ ፈላጣት ዝበሃሉ እውን ብደንቢ መምዮም ክርእይዎ ኣለዎም ንሕና ብረት ሒዝና ኢና እሞ ብብረትና ዘለና ክንቃለስ ኢና ወይ ድማ ንህዝቢ ክንፀቅጥና ዝብል ነገር እንድሕር ኮይኑ ፅቡቅ ኣይኮነን ህዝቢ እውን ፅቡቅ ኣይኮነን ንባዕልቶም እውን ፅቡቅ ይረኽቡን ስለዚ ግን ብዓበይቲ ዓድን ብምሁራትን ኣብ ሃይማኖት ዘለዉ ሰባትን ተዝጅምርዎ እዩ ፅቡቅ እዩ ዘለና ዕርቂ ኢሎም ተዝጅምርዎ እዩ ዝምነ ፀልሚትና እኒኦ ይርደን እዩ ከዓቕምና ብላዕሊ ክመስለና ይኽእል እቲ ዝግበርሎ ነገራት ምንም እንተገበርና ለውጢ ለይነምፅእ ክመስለና ይኽእል ግን ተነኣሰስ ንኹናት እምቢ ምባል ግን ንኽእል ኢና ኢለ ይኣምን ኩለና እንድሕር እምቢልናስ መን እሞ ክዋጋእ እዚ ወለዲ ድዩ ቤት ትምህርትታት ሚድያታት ኩሉስ ሰላም ከምንደልስ ብተግባር ክነርኢ እኒአና ዝደለየና ፖለቲካ ቅዋም ይሃልየናስ ናብራና ንሕሰብ እሞ ካሊእ ኩናትናማ ንኽእል ዲና ኢልና ብደንቢ ንሕሰብ ነስተንትን ሃመኢልና ኢና ገለ ተመፂኳስ ናማን ክንፃወሮ ንኽእል ዲና ኢልና ሓሲብናስ እሱ ከይመፀ ንኽእሎ ንግበር ምንም ዓይነት ብዙሕ ጎስጓሳት ዋላ ተሃለየ ካብ ማንም ኣካል እሱ ባዕሉ ናብ ምቁቓም ጥንካረ ይሃለየና ካብ ምቁቓም ሓሊፉ ለለስ እምቢ ማለስ ንጀምር ዝስ ናይ ይኾነ ኣነ ሕዝስ ዝግበርሎ ነገራትስ ናማን ንኣየ ኣብ ሓንቲ ኣካል ኣባል ህዝብስ ንኣየ ተባሂሉ ዝግበርሎ መሲሉ ይስምዐኒ ስለዚ ኩለና ለስ ብደንቢ ክንርዳእ ንሞክር ዕውር ተኸታልነት ክህልየውሉ ብደንቢ ነገናዝብ ብሓዚና ኳስ ተናብራ ከመይ ከቢዳ ከምልላ ንሪኢ ኣለና እሞ ስሩዕ ክንሓልምስ ይግበአና እዩ ኣብ ደቡብ ኣፍሪካ ዝካየድ ዘሎ ምስጓግ ስደተኛታት ሓያል ተቃውሞ ከም ዘለዓለን ዝተፈላለያ ትካላት ንግዲ ተዓዲ ክዕፅዋ ከም ዘኽኣለን ተገሊጹ ደቡብ ኣፍሪካ ኣብ ዓበይቲ ከተማታት ንወፃእተኛታትን ስደተኛታትን ዕላማ ብምግባር ዝካየድ ዘሎ ምስጓግ ዜጋታት ስዒቡ ሰፊሕ ተቃውሞታት ክተተኣናግድ ውዒል ኣላ እቶም ሰልፈኛታት ካብ ስራሕትና ምብራርና ንምስፋሕፋሕ ገበን በር ዝኸፍት ብምባል ዝጀመርዎ ተቃውሞ ናብ ዓመፅ ብምቕያር ኣብታ ሃገር ኣብ ዝተፈላለያ ከተማታት ዝርከባ ትካላት ንግዲ
ኣብያተ ትምህርትን ኣብያተ ጽሕፈተ መንግስትን ክዕጽዋ ከም ዝተገደዳ ተገሊጹ። ኣዳለውቲ ተቃውሞን ሰልፈኛታትን ወጻእተኛታትን ብቕልጡፍ ካብ ሃገር ክወጹ ይሕተቱ ብምህላው ተሓለቕ ሰብኣዊ መሰላት እቲ ኩነታት ናብ ዝኸበደ ደረጃ ከም ዝዓበየን ንህይወት ኣብ ሓደጋ ዘእቱ ጥቃዓት ጽሊ ወጻእተኛታት ክዓቢ ከም ዝጀመረን ይግለጽ ኣሎ። ኣባላት ማሕበረሰብ ስደተኛታት ብፍላይ ኣብ ልዕሊ ብወጻእተኛታት ዝውነኑ ድኳናትን ኣባይትን ንዝፍጸም ምዝማትን መጥቃዕትን ብምስጋእ ኣብ ውሽጢ ገዛ ክጸንሑ ከም ዝተገደዱ ተሓቢሩ። ዋላ እኳ ብሓይልታት ጸጥታ ደቡብ ኣፍሪካ ነቲ ናዕቢ ንምዕጋትን ናብተን ከተማታት ንቡር ኩነታት ንምምላስን በዝሒ ዘለዎም ሓይልታት ፖሊስ እንተተዋፈሩ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ግን ወጥሪ ከም ዘይሃደ ይዝረብ ኣሎ። እስራኤልን ኢራንን ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ዳግም ናብ ውግእ ናይ ምእታው ዕድል ከም ዘለዎን ሚኒስተር ምክልኻል እስራኤል ገሊጹ። ኣብ መንጎ ኢራንን እምንቲ መሓዛ እስራኤል ዝኾነት ኣሜሪካን ናይ ሰላም ስምምዕ ጉልበት ኣብ ዘለሉ ኣብ ዝሕዚ እዋን ሰራዊት ምክልኻል እስራኤል ብትኹረት ንክዳለው ትእዛዝ ከም ዝተወሃቦ ካትዝ ገሊጹ። ካትዝ ኢራን ናብ እስራኤል ዝኾነ ሚሳኤልን ተወቂዓ እቲ ምላሽ ዘይሕለል ክኸውን ምዃን ኣብ ውሽጢ መዓልታት ምናልባት ጽባሕ ናብ ኩናት ክንምለስ ንኽእል ምዃናን ዓለም ክትፈልጥ ኣለዋ እዩ ዝበለ እቲ ሚኒስተር። ኢራን ምስ ኣሜሪካ ትዘራረብ ከም ዘላን ንእስራኤል ንምጥቃዕ ድሌት ከም ዘለዋን ዝገለጸ ካትዝ ኢራን እንተዳ ኣጥቂዓ ሳልሳይ ኩናት ኢራን ክኸውን ይክብል ኣብ መግለጺኡ ጠቂሱ። ሰራዊተይ ኣብ ልዕሊ ኢራን ናጻ መጥቃዕት ንምፍጻም ብዘይ ዝኾነ ይኹን ኣካል ደገፍ ክዳሎ ተገይሩ ኣሎ ዝበለ እቲ ሚኒስተር ኣብ ኢራን ሰማያውን ጻዕዳን ማለት እውን ብሉ ኤንድ ዋይት ስርሒት ክካየድ ከም ዝተዳለወ ሓቢሩ ኣሎ። ስርሒት ሰማያውን ጻዕዳን ብወታደራትን ፖለቲከኛታትን እስራኤል ካብ ናጻዊ መጥቃዕትን ባዕሎም ክኢሎም ንምውጋእ ዘለዎም ናይ ስርሒት ቅርብነት ዝገልጽ ሕምረት ምዃኑ ተገሊጹ። ኣብ መወዳእታ ቲቢኤስ ቲቪ ስርዑ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በቦወርሑ ፍሉይ ናይ ትኹረት ኣንፈትን እናነጸረ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ መፍናው መጽንሑ ይዝከር። እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ሰነ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዝቡን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም እንትኸዱ እንዕዘበሉ መድረኽ ኮይኑ ኣሎ። ሕዚ ድሕሪ 5 ዓመት ምጅማር ጽንታዊ ውግን ድሕሪ 30 ዓመት ምፍራም ስምምዕ ፕሪቶርያን ጸገማት ኣብ ክንዲ ዝእለዩ ናህር ወሲኾም ይኸዱ ምህላው ንምፍራስ ክብሪ ብሔር ንምህሳስ ድሙቕ ታሪኽን ንምብታን መንነታዊ ያታን ትግራይ ምኽንያት ኮይኑ ዕለታዊ ከም ህዝቢ የጉድለና ኣሎ። ስጋት ኩናት ጥራይ ዘይኮነ ናብ ተኹሲ ዝተሰጋገረ ጎነፅ ማእኸላይ መንግስትን ብሕወሓት ዝምራሕ መንግስትነት ትግራይ ሁሉ ፈተና ክፈጥሮ ዝኽእል ጭቡጥ ውድቀት ርኡይ እናኾነ ይኸይድ ኣሎ። ቲቢኤስ ቲቪ ከም ሓደ ሓላፍነት ስምዑ ሙያዊ ሚድያ ፀገም ኣብ ምእላይ ክሕግዝ ሰፋሕቲ ስራሕቲ እናዓመመ ዝመፀ እንትኾን ኣብዚ ወርሒ እዚ እውን ሰናዕቲ ጓህሪ ኩናት ኣብ ምእራም ዘድሃበ ትዕዝቶ ክፍንው እዩ። ናህሪ ኩናት ንምክልኻልን ባይታ ሰላም ንምፍሳሕን ክምቹ ኣብ ኣድላይነት ብሔራዊ ምትኻብ ደቂ ትግራይ ከድህብ እዩ። ባህሪ ሊቃንን ፖለቲከኛታትን እታ መንግስቲ ነጠልብ ዘላ ትግራይ ፀገም ትግራይ ኣብ ትግራይን ደቂ ትግራይን ኣብ ክንዲ ንምእላይን ፍታን ሕቐተ ረኻት ገሊኡ ንሰሜን ገሊኡ ንደቡብ ተፈናጭሉ ናህሪ ፖለቲካና ብተኽንታት ተቃርኖታትን ረብሓ ህዝቢ ሒዞም ብዝኸዱ ጎነፃትን ዝግለጽ ኮይኑ እቲ ዝኸፍአ መሪር ጽልዋ ህዝቢ ክምዕጎ ይግበር ኣሎ። እዚ ከምዚ ዝበለ ምፍንጫል ምትኻን ምድፋእ ፀገም ምሕደራን ካብ ውልቀ ሰብ ክሳብ ትካላት ዝረአ ዘሎ ሰፊሕ ናይ ፍርሰትን ብኽነት ሓደጋ ድምር ውፅኢቱ ምብዳር ረብሓ ህዝብን ምጉዳል ክብሪ ብሔርን ኮይኑ ብምቕፃሉ ትግራይ ብዘይ ሰብ እተርፍ ዘላ ክሳብ እትመስል ኣብ ሓደጋ ኣላ። እዚ ሓደጋ እዚ መጠን ሓደገኝነቱ ኣብ ምግላጽ ዓቕሚ ደቂ ትግራይ ክውደብን ጉልበት ዘለዎ ቁመና ኮይኑ ኣብ ምውፃን በዚ ኣቢልካ ድማ ተጻባቲ ሓይልታት ብሰላማዊ መንገዲ ፀገም ህዝቦም ክፈትሑ ኣብ ምግባር ትኹረት ክንገብር ኢና ሎም እንሆ። ትግራይ ዘላቶ ኩነታት ሕማቕ እዩ። ብጣዕሚ ኣብ ዝኸፍአ ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ማሕበራዊ ናይ ፀጥታ ኩነታት ኢና ዘለና። ሕዚ እዚ ሽግር ናይ ትግራይ ካብ ቀረባ ግዜ ኮነን ዝጅምር ከም ናተይ ትዕዝብቲ ፀንሐ እዩ። ካብ ቀደም ናተንከባለለ ዝመፀ ናተኣሳሰረ ዝመፀ እዩ። ብትኽክል ክንዛረብ እንተደሊና ትግራይ ካብ ናይ ፀጥታ ሓደጋና ካብ ፀጥታ ስግኣት ወፃኢ ኮይና ይትፈልጥን ዋላ ኣብቲ 27 ዓመት እውን መብዛሕትኡ ናይ ትግራይ ከባቢ ኣብ ትሕቲ መዳፍዕ ኣብ ትሕቲ ኣፈሙዝ ናይ መድፍዕ ዝነበረሉ ኩነታት እዩ ነይሩ። ስለዚ ኣነ ከም ዝርድአኒ ህዝቢ ትግራይስ ካብ ስግኣት ወፃኢ ኮይኑ ይፈልጥን ዝብል እምነት እዩ ዘለኒ። ወቂዕዎና ኸደ ቀቲልዎና ኸደውዚ ሃይ ዝብሎ የለን። ካብ ጓል ተነስተይቲ ሞባይል መንጢሉ እናጎየየ ግደፍ ኢሉ ዘሕድጎ የለን። ሕዚ ንሕና ተጋሩ
بطعم حماق كنتات مهلاونا ولينا زي نفلت زلنا هذه نسنساتنا تفعلنا نسنساتنا تقارحنا نسنساتنا تاتاتنا بزح تقراوي يخيد له بزح من اسي يطفئ له نمنتاينا زي نستوعل زي تم زبارو زلو وسنات اكلات يوم وحداتهم بصعبه تزقصر يوم ببوليتيكا خون بهايمانوت حزب زساقي زلو استوصونو اكلات يوم تز سدت زلو تز سق زلو تي عرس امنت سينو زبتن زلو حزب جن بطعم بزحيو افئنا زلنا سلازي تصحف انبر حزب تግራይ ጠፊ ይፈልጥ حزون يطفل በቃ حزون نطفئنا زلنا አየለናን ዘለና ይመስለና እንበር አየለናን መጻውቲ ጸላእቲ መጻውቲ ደቅሓው ቦይና ኮይና ዘለና ምክንያቱም መቺኒ ይነብር ይይሉ ዝነብር ትግራዋይ እንተልዩ የለነ ብዛ ዓለም ወይ ማብካለ ዓለም ይዘሎ ማለት እዩ እንበር ተጋሩ ንጠፍአለና ናይዚ መነሻ ናይዚ ንምንታይና ኮይና ዝወልካዮ ብዙሕ ይጸገምና ፖለቲካዊ ይጸገምና ንኹሉ ዝቃንዮት ፖለቲካ እዩ ጥዑይ ፖለቲካ ይብልናን ጥዕና ዘለዎ ፖለቲካ ይብልናን ጥዕና ዘለዎ መራርሓ ይብልናን ንኸውዱ ዝሓስብ ንቤተሰቡ ዝሓስብ ንባዕሉ ጥራሕ ክነብረለኒ ዝብል እምበር ከምዚ ዝዛረቦ ዘለኹ እንተዝስምዖ ነይሩ ሓንቲ ለይቲ እውን ኣብ ስልጣን ክሓድረለኒ ኢሉ ዝምነ ዘመን ኩነታት ኣይኮነን ዝርኢ ዘሎ ብትግራይ እስቲ መቐለ ንርአያ ኣይሕዝነካን ድሕሪ 9 ሰዓት ድሕሪ 10 ሰዓት ኮ ዝተዘመተት እያ ትመስል ቀብሪ ዝወዓሎ ቤተ ክርስቲያን ኮ ኢና መስልና ቀብሪ ዝወዓሎ ቤተ ክርስቲያን ወይ ብዙሕ ህዝቢ ዝወዓሎ ዕዳጋ ተሰብ ተቐንጢጡ እንትኸይድ እንተሎ ዘሎ ድባብ ኮ እዩ ንህብ ትግራይ ወየብክ ኮ እዩ ሞት ኮ እዩ ዘመኒ ስለዚህ ናይዚ መበገሲኡ ፖለቲካዊ ጥዕና ስለዘየለ እዩ ፖለቲካና ስለዝተባላሸው እዩ ክንሰማዕ ስለዘይከኣልና ኢና ክንሰማዕ ኣይከኣልናን ክቡራትን ክቡራን ዜናታትና ክትከታተሉ ወጸናኹም ይመስል ነይሩ ምስተረፉ ካልኦት ምድላዋት ቤስ ሓቢርኩምና ጸንሑ ሰላም